اتکگیں سائیکل ٹیپٹ کنگا، سائیکل ٹیپٹ کنگا او در کپیں دیم بازارا۔ شو روم ءِ نام حمید ہونڈا سینٹر ایں۔ ما اے ساعتا حمید ہونڈا سینٹر ءِ دیما اوشتاتگاں۔ سائیکل توکا شر کنگا، شو روم وارتا، ٹیپٹ کنگا ایں۔ سائیکل ادا شر بی گڑا ما در کپیں رویں بازار نیمگا۔ روکیں جگہ گوشاں پجزر، ما شمارا چیزے پیش داشت۔ بازیں ماہیگیراں ماہی گپتگا و ماہیگاں چہ ماہور اش کشگا اتاں، بازیں ارادہ کتن کہ در کپنت رواں تیابا۔ اے ورنا ماہی گپتا، ماہیگاں چہ ماہور اش کشگا انت۔ اے رکشہ درو کاشک پارٹی۔ درست کاشکاں۔ تیاب لمبے شوقیں ندارے۔ انچیں وڑے ماشاءاللہ کشگاں تے منی ہچ سمجھ نیاگا۔ داما جلام لینگا درستیں ماہیگ درگاں۔ چیرا چپر ماہیگ اور بیتا۔ باز جوانیں ندارگی۔ سک باز وشی بیگاں جاگہ۔ پجزر گوشاں۔ پشت گونڈواں جان شودگاں ماہیگ گرگاں۔ او ای سائیڈ ماہیگ کشاں تے، ماہیگ مردماں گپتا او ای سائیڈ دریائیں۔ چاروکاں ادے ندارہ شما دیست۔ ما امید کناں کہ اے جاگہ ندارہ شمارا دوست بیت۔ اور ما نی چداں چہ درکپیں رویں دگہ سائیڈیا۔ ما کوشش کناں کہ ما شمارا دگہ جاگہ پیش بداراں۔ اگاں پیش دارگ نہ بیت، من شمارا چہ معذرت لوٹاں۔ ما ہمشی اتکگیں جیٹی سرا، گوادر میں جیٹی سرا ایں۔ ما انو پہلا لانچ توکا ہاں۔ لانچ توکیں۔ لانچ توکا من و ستار، اے لانچ توکیں چون وشیں او لانچ۔ سک مزہ کیت، سک ولا۔ ما تقریباً سے یا چار لانچ پار کتا و اتکگیں لانچ سرا، یعنی دریا توکیں۔ اچھا، او چو خطرناکیں دریا۔ بوکی بوارتے۔ چاروکاں، مئے سفر چمداں چی ہلاس بوت۔ ہر کجا ئے سلامت بات ئے، بلوچی بات ئے۔